چلو ٹھیٖک سبریٖنا بِہِو تُہۍ ہیٚکہِ نہ کٕہٕنۍ ؤتھِتھ ژےٚ سٲری مان چھے نِیِو بیٚیہِ وَتھِ ہا کانٛہہ بٮ۪مارِ کُن سُہ چھُ وایرَس یُس یہِ کووِڈ چھُ وایرَس یہِ چھُ نِوان بٮ۪مارِ کُن یا چھِ چھٲتۍ ختم گژھان یا چھُ ہاٹَس گژھان یا دیکھیے سر یہ سب کو پتا ہے ایڈس ایک بہت خطرناک بیماری ہے اور جہاں تک کہ ہم سب کو پتا ہے کہ ہر سال ہم لوگ ورلڈ ایڈس ڈے مناتے ہیں تاکہ ہم لوگ سالیڈیٹری کرے سب کے ساتھ کہ ہم لوگ بھی اس مہلک بیماری کے خلاف لڑ رہے ہیں. آج ہمارا یہ پروگرام اس لیے ہوا یہاں پہ کہ ہم لوگ اپنے جو ہمارا آپریشنل ایریا ہے وہاں کے لوگوں کو تھوڑا بہت ایڈس کے بارے میں بتا سکے. ہر سال کی طرح اس سال بھی ہم نے آج یہ سیلیبریٹ کیا ہوا.